بىسمىللاھىررەھمانىررەھىم. بىزنى يوقتىن بار قىلغان ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانالار بولسۇن. ئەڭ سۆيۈملۈك پەيغەمبىرى ھەزرىتى مۇھەممەد مۇستافا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاللاھنىڭ سالامى ۋە رەھمىتى بولسۇن. جالالىدىن سۇيۇتىنىڭكى خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭكى بۈگۈنكى داۋامىدا، ھەزرىتى مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئوغلى يەزىدكە ھەمدە بەيئەت ئېلىش ھەققىدىكى مەزمۇنلار. يەنى ئۆزى ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئوغلىنى شۇنىڭ ئورنىغا بىر پادىشاھ، خەلىپە قىلىپ قويۇش ھەققىدە ۋەلىئەھدى، ئەھدىنامىسى، بەيئەت ئالماقچى بولۇۋاتىدۇ. بۇنىڭغا قارىتا ھەمدە كىشىلەرنىڭكى، شۇ ۋاقىتتىكى مۇسۇلمانلارنىڭكى قانداق ئىنكاسى بولغان دەيدۇ. ئەمدى مۇئاۋىيە رەزىياللاھۇ ئەنھۇ 51-يىلى ھەج قىلغان ئەمدى. ھەج قىلغان ۋاقتىدا شۇ ھەجدە ئوغلىغا بەيئەت ئالغاندا، مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئوغلۇم پادىشاھ بولىدۇ، ھازىر ۋەلىئەھدى مۇشۇ دەپ. بۇنىڭ بىر قىسىم مۇسۇلمانلار كۆپچىلىك ئاساسەن بۇنىڭغا ئېتىراپ قىلىپ ماقۇل بولغان. شۇڭا ئەمدى ئابدۇللا ئىبنى ئۆمەرنىڭكى قېشىغا ئادەم ئەۋەتتى-دە. ئادەم ئەۋەتىپ، ھەمدۇ سانا ئېيتىپ بولغاندىن كېيىن دېدىكى، ئىبن ئۆمەر، يا ئابدۇللا دەيدۇ. سەن ماڭا بىر ھەدىسنى سۆزلەپ بەرگەن ئىدىڭ ياكى ماڭا داۋاملىق مۇنداق دەيدىغان ئىدىڭ. بىر كۈنمۇ ئەمىرسىز، پادىشاھسىز قېلىپ قېلىشنى ياخشى كۆرمەيدىغانلىقىڭنى دېگەن ئىدىڭ. شۇنىڭ ئۈچۈن مەن مۇسۇلمانلارنىڭ بىرلىكىنى بۇزۇشۇڭدىن مەن سېنى ئاگاھلاندۇرىمەن. ياكى مۇسۇلمانلارنىڭ بىرلىكىنى، ئىتتىپاقىنى بۇزىدىغان بىر ئىشنى قىلىپ قېلىشىڭدىن سېنى مەن ئاگاھلاندۇرىمەن، دېدى. بۇ ئادەم يەنە ئىچىدە ئابدۇللا ئىبن ئۆمەردىن ئەنسىرەش بار بۇ يەردە. ئابدۇللا ئىبن ئۆمەر ھەمدۇ سانا ئېيتىپ، گەپ باشلاپ دېدىكى، ئەمدى سەندىن بۇرۇن بىر قىسىم خەلىپىلەر ئۆتكەن، ئۇلارنىڭمۇ بالىلىرى بارتى. ئۇلارنىڭ بالىلىرى، يەنى سېنىڭ بالاڭ ئۇلارنىڭ بالىلىرىدىن ياخشى ئەمەس. نى ياخشى بالىلىرى بار خەلىپىلەر ئۆتكەن. مەسىلەن، ئۆزى ئۆمەرنىڭ ئوغلى، ئەبۇ بەكرىنىڭ بالىلىرى بار، مەسىلەن، ئەلىنىڭ بالىلىرى بار. ھە؟ بۇلار مۇئاۋىيەنىڭ بۇ يەزىدتىن، بۇ بالىسىدىن ئەلبەتتە ياخشى بۇ يەردە. لېكىن ئۇلار ئۆزىنىڭ بالىلىرىنى سەن ئوغلۇڭنى بەلگىلەپ قويماقچى بولغان ۋەلىئەھد تۈزۈلمىسىنى بالىلىرىغا قويۇپ قويغان ئەمەس. ئۇلار بالىلىرىنى ۋەلىئەھد قىلىپ قويغان ئەمەس. لېكىن ئۇلار مۇسۇلمانلار ئۈچۈن ئەڭ ياخشى دەپ قارالغان نامزاتنى سايلاپ، بېكىتىپ بېرىپ، تاللاپ بەرگەن بۇلار. ئەمدى سەن قوپاپ، مۇسۇلمانلارنىڭكى ئىتتىپاقىنى بۇزما دەپ ئاگاھلاندۇرۇش بېرىۋاتىسەن. مەن ئۇنداق قىلمايمەن. مەنمۇ مۇسۇلمانلار جامائىتىدىن بىر ئادەم، مۇسۇلمانلاردىن بىر ئەزا مەنمۇ. ئۇلار بىر ئىش ئىتتىپاق كەلسە، بىر ئىشقا، مەنمۇ شۇ ئىشنى قوللايمەن، دېدى. دېگەندىكىن مۇئاۋىيە، ئاللا رەھمەت قىلسۇن، دەپ باشقا گەپ قىلمىدى. ئابدۇللا ئىبن ئۆمەر چىقىپ كەتتى بۇ سورۇندىن. ئاندىن ئەبۇ بەكرىنىڭكى ئوغلىنىڭ قېشىغا، ئابدۇراھمان ئىبن ئەبۇ بەكرىنىڭ قېشىغا ئادەم ئەۋەتتى. ئابدۇراھمان ئىبن ئەبۇ بەكرىدىنمۇ ئەنسىرەيدۇ بۇ ئادەم ئەمدى. شۇنىڭ بىلەن بۇ ھەمدۇ سانا ئېيتىپ، شۇنداق گەپنى باشلاپ بولغۇچە گېپىنى ئۈزۈۋەتتى ئابدۇراھمان. ئابدۇراھمان دېدىكى، ئەزبىرايى خۇدا، ئەمدى مەن، ئەمدى بىز ئەمدى سېنى، ئاشۇ ئوغلۇڭنىڭكى بۇ مەسىلىسى بىز ئاللاغىلا تاپشۇرايلى سېنى. ئاللاغا ھېسابنى سەن ئۆزۈڭ بەرگىن بۇ مەسىلىدە. بىز ھەرگىز سەن دېگەندەك قىلمايمىز. يەنى ئوغلۇڭغا بەيئەت قىلمايمىز بىز. ئەزبىرايى خۇدا، بۇ مەسىلىنى مۇسۇلمانلار ئارىسىدا مەسلىھەتكە قويسا، يا بولمىسا ساڭا بىز گۇرۇپ-گۇرۇپ بولاپ قارشى چىقىمىز، دەپ سەكلەپ ئورنىدىن قوپاپلا چىقىپ كەتتى. مۇئاۋىيە دېدىكى، ئەي ئاللا، ئۆزۈڭنىڭ خاھىشىڭ، ئىرادەڭ بويىچە بۇنىڭغا كۇپايە بولغىن، دېدى. ئۆزۈڭ بۇنىڭغا كۇپايە بولغىن، دېدى. دەپ ئاندىن مۇنداق دېدى، ئەي ئادەم، ئاستا ئۆزۈڭنى بېسىۋال. شاملىقلارنىڭ قېشىغا چىقىپ قالمىغىن. مەندىن بۇرۇن ئۇلار يەنە ساڭا بىر ئىش قىلىپ قويمىسۇن. مەن كەچتە ئۇلارغا بەيئەت قىلدى دەپ قوياي جۇمۇ، دېدى. ئۇنىڭ كەينىدىن سەن ئۆزۈڭ خالىغىنىڭنى قىلغىن، دېدى. بۇ يەردە ئەمدى شاملىقلار مۇئاۋىيەنى ئاجايىپ قوللايدۇ ئەمدى. ھەزرىتى مۇئاۋىيەنى ئاجايىپ قوللايدۇ. ھەزرىتى مۇئاۋىيەنىڭكى مۇشۇ شاملىقلارنىڭكى قەلبىنى ئۇتۇۋالغان تەرەپلىرى ناھايىتى نۇرغۇن. بىرى كەڭ قورساقلىق بىلەن، ئىككىنچى مال-دۇنيانى ئايىماي بۇ خەلقلەرگە بېرىش ئارقىلىق، ئاساسەن شاملىقلار بۇ مۇئاۋىيە جەمەتىنى ئاجايىپ ياخشى كۆرىدۇ. ئاندىن ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭ قېشىغا ئادەم ئەۋەتتى. بۇلار ئەمدى ھەم ساھابە، ھەم ساھابىلارنىڭ ئىچىدىمۇ ناھايىتى مۆتىبەر ساھابىلار-دە بۇلار. دادىلىرىمۇ ساھابە، ئۇنىڭ ئۈستىگە رەسۇلۇللاھقا ناھايىتى كۆپ خىزمەت كۆرسەتكەن كىشىلەر دادىلىرى. ئۇ ئادەم يەنە دېدىكى، ئابدۇللا ئىبن زۇبەيرگە، ئەي ئابدۇللا، سەن بىر ھىيلىگەر تۈلكە. ما كامادىن چىقىپ، ئا كاماغا كىرىۋالىدىغان. سەن ما ئىككىسىنىڭكى قېشىغا بېرىپ، ما ئىككىسىنىڭكى بۇرنىغا پۈ دەپ قويۇپسەن-دە، ما ئىككىسىنى ئوخشىمىغان بىر پىكىرگە ئەكەپ قويۇپسەن سەن، دەپ بۇ ئادەم كايىدى ئەمدى. بۇ ئادەمنىڭ ئەڭ قورقايدىغان ئادىمى مۇشۇ ئۈچ. ئەڭ قورقايدىغان ئادەم ئۈچ. ئەمدى ئىمام ھەسەندىن قورقايتتى، ئىمام ھەسەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭدىن قورقمايدىغان بولدى. لېكىن مۇشۇ ئۈچەيلەن ئەمدى ئەڭ قورقۇنچلۇق ئادەمدى-دە. چۈنكىلەر بۇلارنىڭكى سىياسىي ئېڭى ناھايىتى كۈچلۈك، ئانىڭ ئۈستىگە ناھايىتى تەقۋا، مۇسۇلمانلار ئارىسىدا ئېتىبارى ناھايىتى كۈچلۈك ساھابىلار. رەيى، پىكرى ناھايىتى ئۆتكۈر، ئۆزىنىڭ گېپىدە چىڭ تۇرىدىغان، جاسارەتلىك، ناھايىتى غۇرۇر، ۋىجدانلىق، ھەق مەسىلىسىدە ھېچقانداق نەرسىدىن بىر ئەنسىرەپ قالمايدىغان، بۇ دەرىجىدىكى ناھايىتى قەلبى كۈچلۈك ساھابىلار بۇلار. ئابدۇللا ئىبن زۇبەير دېدىكى، ئەگەر سەن پادىشاھلىقتىن زېرىككەن بولساڭ، چۈشۈپ كېتەرسەن. ئوغلۇڭنى ئەكىلە، بەيئەت قىلايلى. مەن ساڭا ۋە ئوغلۇڭغا بەيئەت قىلسام، قاسىڭلارغا بويسۇنىمىز، قاسىڭلارنىڭ گېپىنى ئاڭلايمىز. ئىككىڭلارغا تەڭ بەيئەت قىلمايمىز. ھە؟ ئىككىڭلارغا تەڭ بەيئەت قىلمايمىز، دەپ ئاندىن قوپاپ كەتتى بۇ ئادەم. ئەمدى مۇشۇ سىياسىي ئەڭ كۈچلۈك ساھابىلاردىن بۇ ئۈچى بىلەن ئايرىم-ئايرىم پاراڭلىشىپ بولغاندىن كېيىن، مۇئاۋىيە مۇنبەرگە چىقتى-دە. ئاساسىي كۆپ ھاجىلارنىڭكى پىكرىنى ئېلىپ بولغان، بەيئىتىنى ئېلىپ بولغان بۇ ئادەم. بۇلار ئاللاغا ھەمدۇ سانا ئېيتىپ بولۇپ گەپ باشلىدى. بىز كىشىلەرنىڭكى گەپلىرىدە بىز نۇقسان ھېس قىلىۋاتىمىز. ئۇلار ئويلاپتۇكى، ئابدۇللا ئىبن ئۆمەر، ئابدۇراھمان ئىبن ئەبۇ بەكىر، ئابدۇللا ئىبن زۇبەير يەزىدكە بەيئەت قىلمايدۇ دېگەن گەپنى تېپىپتۇ. ئەمەلىيەتتە ئۇلار گېپىنى ئاڭلاپ، بويسۇنۇپ، بەيئەت قىلىپ بولدى دەپ جاكارلىۋەتتى. ئوچۇق ئاشكارا جاكارلىۋەتتى-دە. ئەمدى ئا ئۈچەيلەن ھېلىقى ئوچۇق ئاشكارا بەيئەت قىلمايمىز ياكى بەيئەت قىلمىدۇق دەپ ئىنكاس بىلدۈرمەي، بۇ ئادەمنىڭكى بەزى بىر قاراشلىرىغا قىسمەن نارازىلىق بىلدۈرگەن بىلەن، يەنى مەسىلەن، ئابدۇللا ئىبن ئۆمەر ئەگەر مۇسۇلمانلار بىردەكلىككە كەلسە، مەن قوبۇل قىلىمەن دەپ قويغان گەپلىرى بار. مۇشۇنداق گەپلەرگە ئېسىلىنىش ئارقىلىق ئۇلار بەيئەت قىلدى، بويسۇندى، گېپىڭگە ماقۇل دېدى. يەنى يەزىدنى ۋەلىئەھدى قىلىشقا قوشۇلدى دەپلا جاكارلىۋەتتى. جاكارلىۋەتكەندىن كېيىن شاملىقلار، ئەمدى ھەجگە بىللە كەلگەن شاملىقلار بار، مۇئاۋىيە تەرەپدارى ئەمدى. ئاساسلىق شۇ ئەسكەرلەرنىڭكى كۆپى مۇشۇلار. بۇلار دېدىكى، ئۇلار شۇ خالايىقنىڭ ئالدىدا بەيئەت قىلمىغۇچىلىك رازى بولمايمىز، بولمىسا ئۆلتۈرىمىز دەپ تۇرۇۋالدى. دېگەندىكىن مۇئاۋىيە، سۇبھاناللا، بۇ قۇرەيشلەرگە بۇ خەقلەر نېمانچە مۇنداق تېز يامانلىقنى ئويلايدىغاندۇ؟ بۈگۈندىن ئېتىبارەن بۇنداق گەپنى سىلەردىن ئاڭلاپ قالماي، دەپلا مۇنبەردىن چۈشتى. مۇئاۋىيەنىڭ يەنە بىر تەرىپى ئۆزىنىڭكى قەبىلىسىنى يەنە بىر قوغدايدۇ. شاملىقلار ئۆلتۈرىمىز، چاپىمىز دەپ ھەيۋە قىلىپ تەھدىت سېلىپ تۇرسىمۇ، يەنە مۇشۇنداق گەپلەر ئارقىلىق يەنە قۇرەيشلىكلەرنىڭ، ھىجازلىقلارنىڭكى قەلبىنى ئۇتماقچى بولاۋاتىدۇ-دە، ما گەپلەر ئارقىلىق. خەقلەر شۇ يەردە گەپ پىچىرلىشىپ دېدىكى، ئابدۇللا ئىبن ئۆمەر، ئابدۇراھمان ئىبن ئەبۇ بەكىر، ئابدۇللا ئىبن زۇبەير ھەممىسى بەيئەت قىلىشتى دېيىشتى. ئەمەلىيەتتە ئۇلار بىز بەيئەت قىلمىدۇق دەۋاتقان تۇرسا، بۇ يەردە ئەمدى خەق ئارىسىدا مۇئاۋىيە جاكارلاپ قويۇپ، ئۇلارنىڭ بەيئەت قىلغانلىقىنى بىلدۈرۈپ قويدى. ئەمدى خەلقمۇ مۇشۇنىڭغا قارىتا گاڭگىراش پەيدا بولدى-دە. ھە، ئۇنداق بولسا بىزمۇ بەيئەت قىلايلى دەپ، يەنە كۆپ ساندىكى كىشىلەر بەيئەتكە ئەگەشتى بۇ ئەھۋالدا. خەقلىمۇ شۇ يەردە شۇنداق دېيىشتى، ھە، شۇنداق بولاپتۇ، ھە، بەيئەت قىپتۇ بۇلار دەپ. گەپ تارقاپ، ئاساسەن يەزىدنىڭكى بەيئىتىنى ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ھالدا بۇ ئادەم ئورۇنداپ كەتتى ئەمدى. بۇ ئادەم مۇئاۋىيە مەككە مەدىنىدىن كۆچۈپ شامغا كەتتى ھەجدىن كېيىن. ئىبنىل مۇنكەدىر دېگەن ئالىمنىڭكى دېيىشىچە، ئابدۇللا ئىبن ئۆمەر يەزىدنىڭكى بەيئىتى، يەنى يەزىدكە بەيئەت ئېلىنغان ۋاقتىدا شۇنداق دېگەنكەن يەنە، ئەگەر ياخشى بولسا رازى بولامىز، ئەگەر بېشىمىزغا بالا بوپسا سەبرى قىلامىز دېگەنكەن. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەرمۇ ناھايىتى كەسكىن، مەسىلەن، ئابدۇللا ئىبن زۇبەيردەك، ئابدۇراھمان ئىبن ئەبۇ بەكردەك ناھايىتى كەسكىن قارار بەرمىگەن. ئەمدى مۇسۇلمانلارنىڭكى مەيلىگىرەك قويۇپ بېرىپ تۇرغان. بۇ يەردىكى بۇ ۋەلىئەھدى بەلگىلەش ھەققىدىكى ئىختىلاپنىڭكى نەتىجىسىنى بىز كېيىنكى دەرسلەردە ناھايىتى تەپسىلىي تېخىمۇ توختىلىمىز. سەللەللاھۇ ئەلا نەبىييىنا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ئەجمەئىن.